بے شک، کتھوں ملݨ آئے ہو بھائی جان؟ بھائی جان، اساں اسلام آباد وچوں آئے ہیں۔ چھوٹا۔ میرے فین ہو بھائی جان آپ؟ جی جی، یہ۔ ارننگ ہوتی تو میں آپ سے ملتا۔ السلام علیکم جی، سنڄاݨ دے، میں ملک سجاد، تساں یوٹیوب چینل سجودہ ولاگ۔ جلدی جلدی چینل پر سبسکرائب اچھا رکھنا، مزیدار ویڈیو بھائی جان۔ اے میں نال ودے میرا بہت ہی پیارا دوست شعیب، ماشاءاللہ پالا لڳا ودے بھائی ہور نوں، کیونکہ نا بارش آئی ہے تے اس وجہ توں نا ہݨ بارش رکی ہے تے میں آکھیا نال اپݨا ولاگ سٹارٹ کر کے نا، چیک کرو نا۔ اے ہر جاہ تے پاݨی کھڑا ہے پیا، بارش رکی ہے تے اساں شہر آیا سے، ککر ہی سامݨے ترٹ ڳئے، چیک کر سڳدے ہو بھائی جان۔ ہݨ اساں گھر ویندے پئے واپسی تے انشاءاللہ ولاگ وچ مزہ آوݨ والا، چینل سبسکرائب کر گھنو یار۔ یہ ہمارے ہیں بڑے خالہ۔ جی بالکل۔ اے ماشاءاللہ سارے علاقے وچ بارش ہے بھائی جان، چیک کر سڳدے وے۔ ٻہوں ہی ہݨ تاں تھوڑا تھوڑا ݙینہہ تھوڑی جھلکی ݙیندا پیا نا، پہلے ٻہوں بارش ہے ماشاءاللہ۔ میں چیک کر لے ودے ہیں۔ تے انشاءاللہ چینل تے مزہ آوݨ والا، ایویں نہیں شعیب بھائی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ بھائی جان، فرمان بھائی ساݙے کول آئے، ماشاءاللہ۔ بے شک، کتھوں ملݨ آئے ہو بھائی جان؟ بھائی جان، اساں اسلام آباد وچوں آئے ہیں۔ بالکل، بالکل۔ اے بھائی ہور ہݨ چپس سانوں کھویندے پئے وے؟ جی بالکل، بازو والی چپس بہت مشہور ہے، وک صدر کی، ہم یہ اس لیے کھانے آتے ہیں۔ کیا بات ہے، اسپیشل اسلام آباد سے۔ جی سر۔ آپ سناؤ، ٹھیک ہو؟ یہ کون ہے لڑکا؟ یہ میرا کزن ہے چھوٹا۔ میرے فین ہو بھائی جان آپ؟ جی جی، یہ اس کے فین ہیں۔ جی، یہ میرا فین ہے، ماشاءاللہ۔ آپ بتائیں آج کل کیسا کام جا رہا ہے یوٹیوب کا؟ بہت اچھا جا رہا ہے بھائی جان۔ ارننگ ہو رہی ہے یا؟ ارننگ ابھی نہیں شروع ہوئی یار۔ کیوں؟ ارننگ ہوتی تو میں آپ سے ملتا۔ اوئے۔ بھائی جان، اے بھائی ہور ساݙے کول آئے اسپیشل، ماشاءاللہ۔ بھائی ہور نال ٹک ٹاک بݨائی سے، ویڈیو شوٹنگ کیتی سے۔ تے بھائی ہور نال میں گپ لیندا پیاں بھائی نا، اگر ارننگ میری ہوندی تاں میں تہاکوں ملݨ کونا۔ اے ایندے واسطے ڳالھ نہیں، اے باقی جیڑھے یوٹیوبر ہن پئے، ٹک ٹاکر ہن پئے، انہاں کول پیسہ آ ڳئے، غرور کریندن پئے، ساݙے کول گݙیاں ہن پیاں، پراڈو ہن پیاں۔ ڳالھ نہیں سݨدے، ایویں ہے کہ نہیں فرمان؟ بالکل انج ہے، اساں ہی مشہور تھی سڳدے ہیں تھی۔ بالکل۔ سانوں کرو یار، یار، تے مڈل کلاس جیڑھا بندہ ہوندا نا، او کݙاں غرور نہیں کریندا۔ ہاں، میرے نال 50 دی چپس کھانے ہیں۔ راز ݙسے چا یار، یار 50 دی وی چپس کھاوݨی پوندی، کݙاں کݙاں بندے کول پیسے نہیں وی ہوندے۔ شعیب بھائی، تساں کیا آکھسو؟ بس کجھ نہیں۔ یار، کجھ نہ کجھ تے ݙسو آخرکار۔ میرے ویور ݙیہدے پئے ویڈیو، تقریباً اے ݙو ترے ویور ݙیہدے، زیادہ نہیں ݙیہدے۔ تساں ݙسو کہ بھائی جان۔ کیڑھی چیز دا 1200 کلو بھائی جان؟ 500 روپے دا گھن کے میرے۔ کیڑھی چیز؟ بھائی جان، اے کس دا گوشت؟ وچھے دا، وچھے دا بھائی، وچھے دا۔ ماشاءاللہ، وچھے دا گوشت کھاندے پئے فرمان۔ گوشت کھاندے، اساں زیادہ کھاندے۔ کیا بات ہے، کیا بھائی جان، اڄ ٹھڈ کڑاہی بݨائی تے میں اساں تساں ݙیہدے پئے سارا یوٹیوب چینل سجو بھائی۔ بھائی جان، اے ہݨ نخرے بیٹھا کرے کیونکہ 500 دا گوشت گھدی بیٹھے وچھے دا۔ تے کڑاہی بݨا کے کھاندے پئے، اڄ ٹھڈ ہے، بارش ہے سارے علاقے چ۔ اڳے میں تہانوں شاید ریویو چیک کرایا ہوسی۔ تے اے ݙیکھ چیک کر سڳدے ہو، تساں آیا بیٹھے۔ اسپیشل گوشت گھنݨ آیا، میں ملݨ کوئی ہے نا، اسلام آباد تے کوڑ مارس، ہے وک صدر۔ چپس کھاوݨا ہے۔ چپس کھاوݨا اسپیشلسٹ۔ ایویں ہک نہیں۔ اوئے، پورے پنج۔ کٹ تاں، کٹ تاں۔ ہاں، ݙسا۔ کٹ تاں۔ تے ہاں، چپ کر۔ اوئے، بڑا ٹائم دیکھ نا۔ اے چیک کرو بھائی جان، صاحب نا ݙر ݙر کے ویندے پئے میں تے شعیب نا، کیونکہ تھوڑا سامان گھنݨا ہے شعیب بھائی ہوری نا، تے میں نال آیا، میں آکھیا لڳے ویندے۔ ماشاءاللہ ساݙے علاقے چ بارش آئی، اللہ پاک رحم کریسی انشاءاللہ۔ فصلاں تاں جیڑھیاں ہن اپݨیاں او تاں تباہ ہو ڳئین، لیکن اللہ پاک انشاءاللہ کرم کریسی۔ ایویں نہیں شعیب بھائی؟ جی ہاں، بالکل۔ بالکل انشاءاللہ۔ تساں چینل سبسکرائب کر گھنو۔ اڄ دا ولاگ اتھائیں اینڈ پئے کریندے ہیں، باقی ملدے نویں ولاگ وچ انشاءاللہ۔